چيو قبلا تون ڄاڻ تنهنجو ڪم ڄاڻي. منهنجا دوست ان شهر ۾ بادشاهه جي شهر ۾ هڪڙي ڀنگياڻي رهندي هئي. ڪير رهندي هئي ادا؟ بادشاهه سلامت هڪڙي ڏهاڙي پنهنجي سواريء تي شهر کان ٻاهر نڪتو. بادشاهه نوجوان آ، حسين و جميل آ. روزي وارا فرمائن ٿا، مائي ٻهاري پئي ڏني، جو ان مائي ٻهاري ڏئي بادشاهه جي سواري لنگهي آ. مائيء جي جمل بادشاهه تي نظر پئجي وئي ته مائيء جا حوصلا خطا ٿي ويا، ٻهارو ڇڏائي ويو. مائي بادشاهه جي مٿان فدا ٿي پئي. هن کان پنهنجو ڌنڌو وسامجي ويو، عزيز قريب وسري ويا. پنهنجي دل لٽائي بادشاهه جي مٿان عاشق ٿي روئڻ شروع ٿي ڪري ڏي ته ڇا بادشاهه ڇا مان. ڀنگياڻي وري بادشاهه. حضرت روضي وارا فرمائن ٿا ته سال گذري ويا، کائڻ ڇٽو، پيئڻ ڇٽو، مائيء جو ڌنڌو ڇٽو، بادشاهه کي جن نه ڪا ڪن، خبر نه ڪا چار، هيء پنهنجي منهن تي روئيندي. آخرڪار ڪنهن ماڻهوء بادشاهه کي وڃي ٻڌايو ته قبلا! توهان جي شهر ۾ فلاڻي محلي ۾ هڪڙي ڀنگياڻي ٿي رهي، اها توهان جي لاء روئي روئي انڌي ٿي پئي آ، سال گذري ويا اٿس، اوهان کي خبر به ڪانهي ڪا، پر هوء مري ٿي. بادشاهه کي رحم اچي ويو، بادشاهه چيو هن کي وٺي اچوس. حضرت روضي وارا فرمائن ٿا، جنهن مهل ڀنگياڻي کي وٺي آيا ته ان بادشاهه حڪم فرمايو، هن کي ويس وڳا پارايو، هن کي ڳهه ڳٺا پارايو، هن کي ريشمي ڪپڙا پارايو، هن کي سينگار ڪرايو، هن کي عطر عنبير مکيو، مائيء کي سينگاري ڪري بادشاهه سلامت ٿو فرمائي، او ڀنگياڻي! اڳ ۾ تون ڀنگياڻي هئينء، هاڻي ڳڻتي نه ڪر، اڄ کان پوء تون راڻي آن. تخت تي ويهه. مان توکي تخت تي ٿو ويهاريان ۽ تخت جي مالڪياڻي ٿو بنايان. حضرت روضي ڌڻي رحمة الله عليه جي ذات بابرڪات فرمائن ٿا، جنهن مهل بادشاهه هن کي ڳهه ڳٺا پارائي تيار ڪرائي راڻي بڻائي تخت جي مٿان ويهاريو آ ته به ساڳي مائي روئي پئي. اکين مان نار وهنس پيا. بادشاهه سلامت فرمائن ٿا، ڏي خبر، اڳي ته رونهين پي جو مان توکي ڪو نه مليو هوس، اڄ وري مان مليو هانء ته روئين ڇو ٿي، خبر ڪهڙي آ؟ ڳالهه ٿي ڪري قبلا سائين، او بادشاهه سلامت، رووان انهي جي ڪري ٿي پئي ته مان تو ڏي لکين نظرون کنيون، پر اها ڀنگياڻيء جي ڀنگياڻي رهجي ويس، تو منهنجي مٿان هڪ نظر کنئي آ ته مون کي راڻي بڻائي ڇڏيو ٿي. قربان تنهنجي نگاهه تان وڃان، جو منهنجي لکن نظرن توڏي ڏٺم پئي، پر منهنجي لکن نگاهن مون کي ڀنگياڻي جو ڀنگاڻي رکي ڇڏيو، پر تنهنجي رڳو هڪڙي نگاهه ٿي وئي ته مان ڀنگياڻي منجهان راڻي بڻجي وئي آهيان. حضرت روضي وارو فرماوي ٿو، ياد رکجانء، تنهنجي.